اگر تانا مثلا متاسفانہ گا سوچک دنیا کا زندگی باید دے دوران پیانو لہو و لعب سسنا ناچنا گانا تنگ ان کا تو خود زندگی بسدنا ہس کے قیام اللہ خواہ لیک سینا افسوزوں چاہین سو قیام اللہ لیک سینا جو چاہین سو دے فیض ناس درنگی خطبی جمعے کا مسلمان شیعیان امیر المؤمنین فقی جوان بچھا بومو گنگ مازسنا رگنا خطاب بیت سفارش بیت کی نانا یرن حقیقی مسلمان کا تو اننا امیر المؤمنین فقی حقیقی رگخن کا تو اننا ادھرتی خدا نا رسول میتھت پہ پلاس کن انجام متوں جو ناچ گانا تنگ میت پو نانا یرن اسلام اس اجازت متن ست طرف تصدیقنا یری اسلامی معاشریانو متی معاشراو اسلامی معاشرین توجہ جک پر گوشتین نرنگ مسلمانین نرنگ علی فقیر گخن اندر بیت پاو ولیکن افسوس دی اسلامی معاشریانو میرا تھانی زسنارگنا من تخسکا مسلمانی بوسا بوموگنگ ما جم بسے میرا تھن در کھن پہ اصلی مقصد کو ختم بسے دیانوک ناچ گانا محرم نا محرم زسنارگنا تشخیص تنگ ما مین ما انہیں زندگی بین توجہ بزلے عزیزان کن لے مسلمانی جوان بسا بمون ہس کے قیام اللہ افسوس شاہ بسان دلہ توجہ چار گوشچین گیتپا بسان دلہ انہیں یرا توجہ چار گوشچین گا مل سچی کا گانا ناشتہ ان کا تیودنا ہر انسان آخر اس نفرت بچین انہیں یرا نتی رہبری لمستن کھن کنس نتی ائمہ معصومین علیہم السلام کنس دیاں سو سے کنار چستوں زرمیت ناچ گانا تو زرمیت محرم نا محرم انو زسنا رگنا مخلوط بو زرمیت دیون دیونی کا نظر بیت پاو ضرورین اور نس آخری مطلب کو ایڈمنسٹریشن نسن جو یرا توجہ چار گوشت ہندو اسلامی معاشرہ اندر بیت پاو دیانو گسا بمو تمام کنگ مچھوں سے یعنی دیو علامت ان لدے نتی معصومی کسل دو گامل سیگا دی چوہا حتی انگ نرگل سن سے اسلامی روش کو ختم بسے ینگ روش چکے اختیار کا تو بنا بے حیائی زسنا رگنا علامت ان حیا مت پہن چھل مت پہن لہذا ایڈمنسٹریشن اسان توجہ تنگ مرگوشے ان کی میرا تھندر کھنی دے من تخت پہ کھیرے نہ دیان لوگ چستان چک پیت پاو دیان گانا تان چک پیت پاو دیو ناشتان چک پیت پاو دیو بالکل زسنا رگنا ختم بار گوشین بان بار گوشین کو کری مقصد چون چین دے مقصد پشتولان ایرز لہذا نیاز دلین گزارش بیت کی دیچوس خرافات کن دیچوس مسلمانی بوچھا بمون دنیا انوخ تنمو چھایوت پاوسا انجو یرز تنمو چھاننگاران بوتوک سمیتا دے مجلس کنیانوک دے محفل کنیانوک ناچ گانی مجلس انگا سوچی کی شرکت کا تو بنا دون دے گناہ پہ انزسنارک نہ شامل سون سے لہذا کوشش بس انشاءاللہ انگنے رس خدای غضب پیوم آباسن دلہ نتاں تخصبہ میں دے دارے نتاں آرام نہیں ہم بو زندگی بینیوت اختیار نہیں ہم بو گر سستانا گر گانا تانا شی فتاں سیوت دے ولیکن خدای غضب چیوں چین خدای برکھاول اسکت میں چو غضب الہی یوم بسان دلہ لے جوانان بچا بمون توجہ سونشک یپونا غضب کو یوم چھرے گیتنا دوگاران حبشمین چو لہذا نتنگاں ما خداوند متعالی فقوز توفیق تنشک بیدار سون سے نتن زسنا رگنا توجہ سون سے خدا نا رسولی کسل کن عمل بسے مقام عملیانو پیادہ بسے خداوندہ یری عزت نہ حرم اللہ نزگت خدایا نتن تمام گنگما توجہ نہ بیداری سون سے زندگی بایت پی نصیب شزد بوس یا اللہ